رک اے مرے، رک۔ اے مرے اوئے۔ پتہ نہیں کتھاں ول ڳئے۔ کھڑ۔ چل اپݨی جگہ تے۔ ڳئی، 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 ڳئی۔ سپیڈ، سپیڈ نیچے۔ اپݨی ماں دا دودھ پینا پئی یار، تیکوں شرم نہیں آندی؟ یار دیکھو کھاڑی تھبا۔ اوئے آ جا، آ جا یار، بس۔ ایکوں اڄ ٻدھ ݙینے پیسے۔ لائٹ وی ہے پئی موٹر سائیکل دی، میکوں آپ کوں یار ݙر لڳدا ودے۔ اللہ خیر کرے، پہنچ ونڄوں جلدی جلدی۔ بھلا گھر ونڄ کے پچھے ولاگ پورا کریسوں، کیونکہ یار میں اݙے ݙیہدا ودا، تہاکوں ولاگ ݙسیندا تاں وداں۔ اے آ ڳیا وی جام۔ اوئے گݙی رکا ݙتی ہے۔ اگر اللہ پاک السلام علیکم دوستو، امید کرنا کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، مزے اچ ہوسو، چس اچ ہوسو۔ دوستو میں وی مزے اچ ہاں۔ جیں اڄݨ تک ساݙے چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے، فیس بک پیج کوں وی فالو کر گھنے۔ جیویں میرا کزن ہے، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، اوں والا کم نہ کرائے۔ دوستو اڄ پھر دوبارہ میں رات دا ولاگ بݨینا پیاں، تہاݙی خاطر ولاگ بݨینا پیاں، کیونکہ ݙینہہ دے ٻہوں سارے کم کرݨے ہن، او کر کے رات the time ملے، میں آکھیا اڄ دوستیں کوں رات دی ویڈیو ݙکھاؤں۔ تہاکوں پتہ ہے کہ بھرا تہاݙا ٻہوں سرائیکی ہے اور غریب خانے دا وزٹ تہاکوں لازمی کروینا رہنے۔ ٹائم تھیندا پئے وے 9:15، 9 وڄ کے 15 منٹ، فرائیڈے 23 تاریخ، سوری، 23 تاریخ۔ چیک کرݨے پئے وے۔ اے رات the time ہی وے دوستو، انہیں بعد تہاکوں میں اے چیک کرواواں اتوں چندر، ماشاءاللہ کیا کمال خوبصورت چند نظرا کھڑے۔ اور کل نہ پرسوں شب رات ہے پئی، سنڈے کوں شب رات ہے، جیویں تہاکوں پتہ ہے سرائیکی تہاکوں سمجھاواں، اکثر لوگ ٹھاکے وغیرہ او جیڑھے برود وغیرہ ہوندن وڄیندن، ہونی عبادت دی رات ہے، اکثر لوگ نہ ٹھاکے وڄیندن۔ ایں نہیں کرݨا چاہیدا، بم وڄاوݨے چاہیدے، عبادت کرݨی چاہیدی ہے۔ انشاءاللہ بھرا تہاݙا وی لازمی کریسی۔ انہیں بعد تہاکوں پتہ ہوسی کہ بھرا تہاݙا رات دا کیوں بݨینا پئے۔ وجہ تہاکوں او میں حالی نہیں میں ݙسݨا، پہلے تساں ویڈیو کوں پورا ݙیکھو۔ دوستو، پہلے نمبر تے اے چیک کرو، ساݙے گھر the gate بند تھی ڳیا وے۔ ایݙو ساݙی بیٹھک تے ہک موٹر سائیکل کھڑے وے، او ساݙا پرائیڈر کھڑے، ہیوی بائیک، سیوک، اللہ دے بندے۔ میں روڈ تے آیا ودا، چیک کرو۔ تہاکوں پتہ ہوسی، پچھلی ویڈیو تساں میݙی ہک ویڈیو چ بلا ݙٹھی ہوسی، او کیڑھی بلا ہئی؟ اوکوں سرائیکی دے وچ سݙیندن سیہ۔ اکثر لوگیں سرائیکی کوں پتہ ہوسی کہ انہیں ٻہوں زہریلے کنڈے ہوندن۔ او جانوریں کوں مار سڳدی ہے، بندے کوں مار سڳدی ہے۔ میں انہیں کولوں دور کھڑا ہم تے ول ویڈیو میں ریکارڈ کیتی ہے۔ تساں آکھسو فیضان بھائی کوڑ ہے۔ یار، کوڑ والی ڳالھ کوئی نہ آئی۔ سرائیکی لوگاں کوں اکثر پتہ ہوسی، اے دکان ݙیہدے پئے وے، ایں دکان کولوں سامݨے روڈ ہے پیا۔ انہیں بعد اے جگہ ݙیکھو، کوئی بندہ وی کونی اور کوئی جانور وغیرہ وی کونی، صرف ہک بائیک کھڑی ہے۔ تے انہیں بعد میں ولاگ بݨینا ودا۔ ماشاءاللہ ویور، سارے جانور وغیرہ نا اندر ڈھکیج ڳئن۔ ٻہوں زیادہ سردی ہے، اینی وجہ توں جانوریں کوں اندر ڈھک ݙتے سے۔ میں آکھیا چلو یار ولاگ بݨا گھنوں، ویوریں کوں ماحول شول رات دا ݙکھا گھنوں۔ ٹائم we کافی سارا تھی ڳیا، تساں وی پریشان ٻیٹھے ہوسو فیضان بھائی کیڑھلے ولاگ مکیسو۔ یار ولاگ کوں مکینے پیسے، بس اتھائیں اینڈ کرنے پیسے۔ تہاکوں پتہ ہے کہ رات ٻہوں زیادہ تھی ڳئی ہے، اچانک اڄ ولاگ رات دا بݨاوݨا پئے ڳیا۔ ݙینہہ دے کم ہن، او کم مکائے سے۔ میں آکھیا چلو رات دا ولاگ پورا کر گھنوں، دوستیں نال ویڈیو شیئر کر گھنوں۔ تہاکوں پتہ ہے کہ سب چیز اپݨے سکون دے وچ ݙیہدے پئے، سب چیز۔ ساݙے فیملی والے سارے سم ڳئن، ہک میں بچا ودا ولاگ بݨینا۔ ویورز، کافی سارے دوست نا میکوں واٹس ایپ تے میسج کیتی پئے رہندن اور ویڈیو دے نیچے کمنٹس کیتی پئے رہندن کہ فیضان بھائی کیڑھا موبائل یوز کرنے ودے وے۔ ماشاءاللہ رزلٹ تاں ٻہوں اچھا ہے یار، آئی فون ہے، تساں وی آئی فون گھنو، تہاݙے ویڈیو دا رزلٹ ایویں ہوسی، پچھے ویڈیو تہاݙی ہابا رابا کر کے ویسی۔ تے رات ٻہوں زیادہ تھی ڳئی ہے، بھرا تہاݙا ولاگ تے لڳا ودے، تساں ݙٹھی پئے ہوسو ولاگ، سبسکرائب وی کر چھوڑیا کرو اللہ دے بندے۔ یار ہݨ ٹائم تھیندا پئے وے 11، موبائل ہی میرے کولوں ٻیا کوئنی وے، او نیٹ واسطے رکھ آیاں۔ تے میں کہ چلو ولاگ کوں پورا کر گھنوں، ایں ولاگ دا اتھائیں کرن سے اینڈ، تب کے لیے اللہ حافظ، ملتے ہیں نیکسٹ ولاگ میں۔